مخانو ريالهم أير مالت أكسجين ترانسبورت يجبروا بقيحت وياتات جيرو كابسامبو نملو أكلات يقرب نترى نجر معدنات كم جبنا بالعخاء يزاوريلو هرمون ديستريبيوشن يجبريلو مالت هرمونات ننبوتو يزرقح الدم فساسي أبيوتنا ميزان يجبر بالانس يجبروا إلو موقت كا بدقم بوشت كان أكلاتنا الدم يزحلو ويلو لكم تقصلنا مالتي نزخونه بكتيريا زغود اب اكلاتنا خا يكالخليلو حجي اذا شوعات نغرزي فانكشن وي سراح نايدم اب اكلات نايسم مخانو اب تيبايولوجي وي حكمنا سمويا نزيهم زغلصو بخوم دما دم مجمرتا سب اندحر حميمو إلنا قدم زخونه يخون اتدميم تشك تغبرو ناي لابور يحطوها يارس كنترول زغبرالو دو لابور زغبر سبالو صبغيو أنا أبسومس كم غيره حجي كنترول مسجبر كوسي ريزالت نقولوني له يقرب نقري مزس رخيبيو مخنياتو أو مزرزرت سي أبزي قدولو أبزي توسخ إزي تبلع إزي هاي تبلعن إزي نزي تكو إزي نزي كوب غير كابني له بزحتي أو زلو ببحادري أيو قريموني حجي أنت أخبركم له أب عامد لابور كنترول كتجبر صبغيو مخنياتو زفقد زي فقد دبل اخا قال خيت خون مالتي سلا ينغروخا مالتي بزي شوعات ابز زلو سراح ابيناي تناتكا صبق قالو صبق الا انت كتو قدل انت كتو وسخ ينغروخا لكا يلشعو سب نيسوس كريستوس مستقبله اب كريستنا هيوتو زخونه شغرتلو اب تدم يحطو مالتي مغنياتو ناي سبتعنا اب دم يتشك تغبر شعو وصيت دم رياميم كمزلكا انفكشن لك خمزيلوم ريزالت زنغروخا زفقد كل مدهانيت يكون كاب دم يمزوستو كمزي غيرون يلكام سقيله ما يوقو خاني قدم لابور يمزبلو سلاز انت اخبلي له ابتي هيوت ناي كريستنا بغويتا زخنا خا منالواش انفلطد يستزنقعدي مانم ነገር እንተሎ ابت دم زلو فلطتن مردان كله تحواويسو وي ايتردن كوينل مغنياتو دم يسوع كريستوس كنبلينا حجي مالتي سرحنا يدم يسوع كريستوس كا بتمنفساوي ملكعي مزيناي بايولوجيها انتايو هيوتناها شوعاته سرح دم يسوع كريستوس كا ابتم نعوس تقبلوها كنريلنا كلت خابኦም ابز حلف انتايلنا قداماي دم يسوع كريستوس انتاي يغبريلنا حدقت حاتيات يغبر افدق محرت يخفتيلنا حدقت حاتيات يغبر كاب حاتيات انتاي يغبرلكا نحاتيات يحدق امبر مس حاتيات اي تحبابركان يمات كاب حاتيات جين انتاي يغبركا حدقت حاتيات يغبرلكا اتدميل كلايكا زلالماون فصمن مدحان يغبر كما ابنت ناي من رينا دق اسرائيل كاب ግብጽ ወጽ ሆለው بخندي تأمرات كلكم زي كآل صلاي أبارنا زصنحون جزيو ساعتهم سأخلقين إجزاء نتدم دليوه مهنياتو دم زدليو منيو إجزاء تراحي دليوه إجزاء كان سيدان وين خالق يكون نيلو نعوي دليوه نمنتاي مجمرتا قدمي فترة عالم يسوع كريستوس أمسك القدم ممصو أبز فترتيو إجزاء بعلو سويوه مهنياتو آدمن هوانن حاتيات مسجبرو تحابيهم عرقان مهانو مسفلتو እንታይ ገይሮም ሸፊኖም ንሓጢያቶም ኢልና ማለት እዩ ቆጽል በለስ ገይሮም ምስ መሲኻ ታበለስ ንቂጻ ማለት እዩ ስለዚ ሰብ ሰርሖን ሓጢያቱ ክሽፍነሉ ሲ አይውዕሎን አይሕድሮን ማለት እዩ አይቅጽልን እቲ እግዚአብሔር ግን እንታይ ገይሩ ደቦሎ አምጺኡ ቆርበት እንታይ ገይሮም ብለና ኸዲኖም እዚ ደቦሎ እዚ ሽዑ እንዳመጸ ኣብ ኩሉ መጻሕፍት ናይ ብሉይ ኪዳን መጨረሻ መዛዘም መን ኮይኑ ኣብ መስቀል ቀራንዮ ኢየሱስ ክርስቶስ ኮይኑ ስለዚ መን ይደልይዎ ትደም እግዚአብሔር ስለዚህ ናአዳምን ሔዋንን ታገርዎም ሸፊንዎም ኢልና ከምኡ ድማ እዚ ገንሸል እዚ ቅድሚ ፍጥረት ዓለም እዩ ኣብ መስቀል ቀራንዮ ይኮነ ሽዑ መጽዩ ቅድሚ ፍጥረት ዓለም ኣብ ገነት ኤደን በኦም ምስተፈጸመ ናብዚ ዝመጸ እዩ ስለዚህ ደቂ እስራኤል ካ እቲ ገንሸል እቲ ኸኣ ነቶም ኪዳን ዘለዎም ህዝቢ ምስ ኣምላኽ ዘለዎም ተስፋ ካብ ግብጽ ኸውፅኦም ከሎ እግዚአብሔር እቲ ገንሸል ክርስቶስ ብምስሊ ዲበላ ገይሩ ننفس وكف سدرابيت جنشل حرديلو بتدم بدقة لخيم أوشت دما تستحر دخبلعو بدم كا ملقا ويموسا كوين شلذ دم يسوس مزق تحاس كلن تايز قبر زلو دم يسوس كرسوس كدمي أمسكال مفساسو سلالت انده وانا إيمتي خابز فترة تحيزو እግዚአብሔር አይጋገን كوم دما موسيقى نتي تابوت እግዚአብሔር
سبات حزبي كتعارقون كم دما اتم كهنات لكهنات ناي متعراق أجلجلت مسحابهم كأ انتايلنا كل جزء أم متعراق سفرة خوينهم بدم يوم تايز قبرو زعارك إلنا لكهن حن سباب عمتيلنا كهنات دما أبصت صباح نتحزبي يعارك إلنا سلزي دم دبلاتات انسسا أروح بملؤ نتزمت السب حتياتو نسقوي زقدس سمبر نتناي وشت السبو كاب أدم سبلاشوا حلنا عينس أهوني نسو مخنياتو ندقوا أميو تايز قبرم زنس أهميلو شعون أبدم يسوع كريستوس كمت سخولجين كن رياينا مالتيو سلزي لما أنت خان رياء كابتن شوعات مالتيو تقدامي ترينا خلاي ترينا سالسيتي دم يسوع كريستوس يحاسبن ينصهن حجي دم يسوع كريستوس انت إذا حاسب دم يسوع كريستوس انت إذا نصه أبزينا حج خنري إلا ما أنت مالتيو سلازي دم يسوع كريستوس كاب حاتيات انت يكبر يحاسب حجي دم يسوع كريستوس كاب حاتيات مس حاسبك ويكا مس أنصحك انت يزقبرك قدام يوحنس كنرينا ما أو تصليت يدي أبزغا تقسن دات أقعهم تهزبي كاون دار أي مستزول جزء لهم درار قويتا سلزول دات دالنا كقلت في قوي خفتني مالتي أب قدام يوحنس حدا شوعات تايز بالكلها أنا رأيهم كمتي نسو أبرهان زلو أبرهان تتمالالسنا جنا نحد حدنا حبرة علونا دم يسوع كريستوس ودون كاب كله حاتيات ينصحنايو آمين سلازي እግዚአብሔር برهانيو أو ظلمات يلن سلازي نحنا يسوع كريستوس مستقبلنا برهانيو أبانا زاتو ظلمات أبانا ها يلن مخنياتو يسوع كريستوس برهان عالم يلو اتسقبلنها ها برهان يلو برهانينا آمين نمنتاي يسوع كريستوس برهان عالمي مغنياتو أبي يوحنس انتايلو اتاني نفس وكف سب اتبره برهان هيوت سب أو نبرتيلو سلازي يسوع تقبله برهان أملاخ أو ينبر سلازي ها እግዚአብሔር برهاني أو ظلمات يلن أمهم እግዚአብሔር حبرت لنا يس سلازي أو خانت يلن نايلو دم يسوع كريستوس كاب كل حاتياتنا انتاي قبرنا أولو قرم دحر من صهر أنت يبالا شو بلو ندعي سلازي دم يسوع كريستوس جن فصم أنت يقبر ينصهيلو يحاسب كأخن في لينا صنينا سلازي كاب حاتيات دم يسوع كريستوس أنت يقبر ينصحكا يسريكا نمنتاي نعو متان كتكونو البرهان مسلمات حبر سلازي بلو برهان زلوا وسب ها سلمات يبولون حبرت مسألماتون يبولون مغنياتو تناي دم سراح نمن صاحم بر أب سلمات متحبر ناتو ما نسرح بهاري أيقونن سلازي دم يسوع كريستوس انتا يزقبر حدا بهارو قلتفونا أمبو بابا أولو ينصحيو سراحي ناتو من صاحيو أوكي أبرا يوحنس حدا كابر بعد تقصع شدي شيختن ببليخه أبتن داوس أخم يدين دام ببكا يوحنس نتن أب إسياز اللوا شو عت محبرات كابت زلون زنبرن زمتن كابتهم أبكر مزفانو زلو شو عت منافستن كابتو أمون مسكرن بخرو موتاتن رأس نجستات مدرن زغنة يسوع كريستوس كأ سجان سلامن مسخاتكم يخون نوؤو نتزفكرن نازلو كاب حاتيات نون بدومو زحت أبنا واو كاب حاتياتنا بدوم انتاي جيرونا بلالو حجي أبي زحتصب حجي تي دم انسساتات كفسس كله نسقو أمي زقدسهم نسقو أمي زحتصبهم نتناي وش تحلن أنجن مخنياتو بقوا عيكون نايتهم انسسات دم أبقى مكزي أبيهر بقوا عي جبركانيو سلازيهم أبصت صباح زحردو أبصت أب عمت كا تليك أخهن كل شيء وحسنات يقولون انتنا انسسا دم يسوع كريستوس جن انتا يزقبريلو يحاسب كابي يحاسبك كاب حاتيات مخنياتو نين يحاسبو
نتي وشت حلنا يسوع كريستوس مستقبلنا بمنفس داقم نولد أبتناي وشت السبنا زر أملاخ سلنقبل نعونا تحلنا أنتاي قبر حجي حلنا مس منفس سلزخانة منفسنا داقم مستولده اتدم يسوع كريستوس أنتاي قبر نحلنا أنا ينصه لك كل سب كفات زبقس قب حلناي أبكيزيانو تذكروا ده كل سب أنتاي كوين له ورتك اسكنر آيات أبنو شدشة خب حموشة ساعة شدشة وصلي زفترة شدشة يقرأتها كاب قطر حموشة ساعة شدشة እግዚአብሔር ከአኽ ፈአስብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን ብሓሳባት ልቡ ዝሕልኖ ድማ ወትር ክፉእ ጥራይ ከም ዝኾነ ረአየ ዋው ዝሕልኖ ሲ በይኒው بحلو نسي ورتك بدي لي نقول كفو حسب بسمع نقول بدي لي بسمع ممكن نزبل كفو حلنا يلو تحلنا سي انت ايلو ورتك بدي لمس كفو بدي لم اغزابير ريوا سب مفتارش عندها وينو تتعيسو مخنياتو حلنا سب كفو اذا خابت ذا فتره ودقت مسمصه ولا دم انسسا تغبر كان حلنا خاي كون نزنص مخنياتو نصبحيتو ناويه خا فصوم نصهنا يبلون نوشتيخا اتناي وشت السب نغزيابير نمسللو بناي كريستوس دم طرح انتي زخون فصوم محصاب زخون مغنياتو ناي انسسا خون صهي كلني سلازي حلنا انتي زغبر انت حلنا ديبلكانيو حلنا ديبلكن خاتبلون سب حقي اندي افي بلكاني عيني بلكاني ايتبلون خا كله خبي سلازي بغس مالي تصبقون حماقن كاوشت سلازي وص انت خاتبلو انت حلنا يبلكندي حلنا يبلكاني حلنا دالو جن موتي ويكا هياوي سلازي تموت حلنا خبز فترة تحيزو ندك الصبات النامت أمتيو أب كريستوس مسمتنا اتدم مسفسسه تاي كوينو من صاغر حلنا مس نصهشعو نمن يزخون تفلطو ديهم اتحلنا اغزيابير تاي غبرلو تقومالو سلازي حلنا نايسب اقداسيو اوي زلو اتي بحري تماننت مس منفسنا سلازخوني كابتو زغرمكم ነገር አብዘ ፍጥረት 3:22 መሆነው ጽና እቲ ጅማሬ አብዚዩ አዳምን ሔዋን ምክንያቱ ዘፍጥረት ተዘሂስካ አመስቀላይ ትመጽንኻ ዘፍጥረት ጀማሩ ሁሉ ናይ ጽቡቕን ሕማቅን አው ይዘሎ መዛዘሚኡኻ መስቀል እዩ 22:23 ራእይዋ እግዚአብሔር አምላኽ ድማ እንሆ አዳም ከም ሓደ ኸባና ጽቡቕን كفؤن زفلت كوينو الله حجة يدو خي زرقح كاب هيوت وسيد دما خي بلع نزل علم كأحياء كوين خي نبريلو سلازنتا التفترة اللي مدري من انتخا عيا دما زي أبير أملاخ كاب كنت إيدن أوتو اسكبالو تايغير واتيو كوتس دي فتيرو أنت زوتس غيرو بلو زوتس غيرو من أوتيو أملاخ كوتس إلو أي فتورون زوجة مسجبرجين نتاجروا كابتا هيوت كيبلع خل كيلو مغنياتو خابات تبلعو ما يتوصلوا زلوا نعان تبلع تصفايلن مغنياتو نزل عالم تاي خونيو موت مدحانا يكركبني مالي سلازي خاب جنة إيدن تاي نقبرو نوص أيو خاب أخيبلع نوص أيلو كابتا هيوت وديقو خلو خيبلع أوصو تباهيلو أوصو إلو وطي زوات ما أستملي سبب الحجي بلو با قرم رأي يوحنا شوعة 10 سنة خيد رأي يوحنا شوعة 10 سنة 17 تحمشي مقلتا في علوم مع أنت نقح بلو نقحي فزز مزز يلن لهم بلو شوعة 10 سنة شوعة 10 سنة كابتم شماغلتات حدا دما زوم صعدا خداونت اتخدنس انتاوتيهم قرم من حاتيتو صنحن دا تدي من حاتيتو كابتم شماغلن تايلو زوم سبا زيم سي صعدا خداونت اتخدنس يوحنس شعن تايلو كابي بلو دا تدي يلو ملسلي انون غويتاي نسخات فلط بلكو نسخة زياتهم كابت برتو صبا زمصيوم امين نخداونتهم كاب دم تجنشل حصيبو ما صعدو هاليلويا من يمزيوم يلو واي نفلطان زي يلو مغنياتو غيتغاغينا ز عينتيو زخات فلط انا وانا يفلطني يلو بل سمع خفلطك ازيوم
ካብ ፀበባት ዝመጽ ብደም ትገንሸል ክዳውንቶም እንታይ ዝገበሩ ደም ትገንሸል እንታይ ገይሩ ይብላሎ አጽይብዎም አጻዕድይዎም ሪሆም ደም ኢየሱስ ክርስቶስ እንታይ ገብሪ ማለት እዩ የጻዕዱ ሃሌሉያ ክዳን ማለት እትናህና ህይወት እትናይ ጽድቅ ነገር ምሕጻብ ምጽራ ይገብር አይናይ ስራሕ ደም ኢየሱስ ክርስቶስ ደም እንስሳ ግን ከሐጽብ ይኽእል እዩ አይክልን ንስጋ ካሎሚ ቁርባጥ ያብሉ በቃ ምስሓጥያትካ ያኻ ንግዚ ግን ቴምፖራሪ በቃ ክድ ወይስነ ዝበሃል ይብሉን ምምላስ አላ ማለት እዩ ተን ካህናት ይዝገርመና አነ ዘይደኽሙ ዋነ ተዝኾን ሎሚ ደጊንካ ኢለስ ገለም ሃብኩ አይደኽሙን ደም أنا خاهم قرم كلتين أين نسبخ نقيركم قرم حجنا يزمل سي اتخاب هيوت زوات كابتا زفترة هيوت زوات ها كما يجرو تمليسو ما جمر تاخدانو تحات إبي بلالو دحار كما يجرو تمليسو حجي أب رأي يوحنس 20:14 رأحجي كما يجرو تمليسو دم يسوع كريستوس سرحور أيوه حجي سرحور أيوه هاللويا 20:14 رأي يوحنس كابتا هيوت مسل من تخرخبو تطوبل صنح كاب هيوت مجمرتا انتاي كوين سب قلطفوني وصيو حج خمسل رخيبو بلالو مسل زركبو زلو ناوزم لسو زلو حج قدسان استوبلو كيد كابتا هيوت مسل من تخرخبو نابتا ختماون بدقيتات من انتخاءات قرم اتهم كداونتهم زحاصوبو بصانيهم اتينا دي اتنا ريهم حجي كابتاهم هيوت بقيقو እግዚአብሔር مدحال مدبو وصايلو تصفا غيرو مالتي بخريستوس كاب دم يسوع كريستوس ريهم نابتاهم هيوت تأتو بقع زخونه دم يسوع كريستوس اقدم እግዚአብሔር مصيو كدان حصيو مجمرا يحصبكا ينصحكا يصريكا اتون اب ከተማ አምላክ ይብለካ ሃሌሉያ ናብታ ከተማ አምላክ ኢየሩሳሌም ናይ ዘለዓለም መንግስቲ ናይ ዘለዓለም ቤተ መቅደስ ታይገሩና دم يسوع كريستوس الحتري واللهم هاللويا حصيبك يطرح يكون زبل مس حصبك እንደገና ናብት ዝእቶ ይመልሰካ ማለት ሰብተ መልሱ ማለት ዋው ክብርና አምላክ እዚ ደም ዝ ክብሪ ግቦን ዋታ ክብሪ ግቦን መርሐቡ ወስኪ ማታ ሳታ ካፓራ ዲቫና ማንቶስ ዕብራውያን 9 ክንሪኢና ንጋሕ በሎ ጥቃኻ ዘሎ ምቅልጣፍ ኢሎሚ ዕብራውያን 9:13 ስለዚህ ደም ድቤላታትን አራውሕን ሓሙኽሽተ አርሕን ኣብቶም ዝረኸሱ ተነጺጉ ንምጽራይ ስጋ ዝቅድስ ካብ ኮነስ ደም ክርስቶስ ብናይ ዘለዓለም መንፈስ ገይሩ ርእሱ ብዘይ ጽያፍና አምላኽ ዘቕረበ ግዳ ንስኻትኩም ንህያው አምላኽ ከተገልግሉ ክንደይ አዝዩ ንሕልናኹም ካብ ሞት ግብሪ ዘየንጽሖ አሜን አሜን ህዝብ አምላኽ ግርም ተሰማሚዕና ሎ ማዕንዲ ሕጅራዩ እቶም ደም እንስሳታት እንታይም ዝገብሩ ነይሮም ንስጋኦም እዮም ዝቅድሱ ነይሮም ደም ኢየሱስ ክርስቶስ ግን አይሉ ብናይ ዘለዓለም መንፈስ ገይሩ ንሕልናኹም ከመይ አዝዩ እንታይ ዘይገብሮ ዘየንጽሖ ድሓር ምሰን ጸህካ እንታይ ገብረካ نأجلجلوتي فليكا مغنياتو نتيهياو أملاخ نختجلجلسي مغنياتو توم أبولي كيدان زنبرو وحسن نزي ولا أجلجلوتي توم كهنات معلتاو زجلجلوا وحسن نتي يقولون ليك كهنا بعمل زاتوها قد اندابلي وحسن نزبها لي يقولون جارنتي ال شاول كاخا صدرها تفاني خا تأتو كملسن اندعي بكا شاو إلكا تأتو وحسن نتي يقولون بقوا عيقونن سلا رسون سلا تهزم سوي ومساعته شو عات جزء أبت منبره سجى نايك زي أبيهر معرقي مخدني أو شو عات جزء بس أبوعو مس أنت دم نسيجو يا أتوم زي أبيهر يقبله ويا يقبله تتقبلوا الشالom أي تقبلون سلل وتوتيا شو حسنتي يقولون تدم إنساتات إذا أقلقلو تزي كمل كاتقلقل كمل كاتقلقل تناي وشتي نجرنا اندارا أيه أبزا أفدقسي إذا ما رحت تزقتونا نيرو أنت مسارح تمت أنا وشت اندار أيو وتو حلف كلها باركينا معلد مخنياتو بقعس قبرنا زلوا أين أنتلكم من دم يسوع كريستوس
ደም ኢየሱስ ክርስቶስ ግን አንተ ይገብረካ የንጻሃካ የሐጽበካ ንአገልግሎትካ በውዕ ይገብረካ ስለዚህ አገልግሎቱን ውሕስነት አይነበሩን زحايش كيدان زبالو كونزيو لكا كيدان بدم زصنعسي انتاي مالتي باش بريخن يبلو خازون قولي مسوم زررب وعل مالتي كو سازي بخيدان دم يسوس كريستوس وعل سلازلنا اينا تاي نخون ناتو نوص نمسكن زلنا بتانا يبولي دا كيدان تتهون تودينا وحسن زبال يلا كمتصدي كمدلت سنچاو እንዳበልካ አትመጽ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ምን ጻሐጥያትና መስገበረ አብላዓሊ አብየማን አምላክታ ሆይኑ ተቀመጠ ሕጂ ውሕስነት አለ ወደ ይብሉን ዝደምሲ ስለዚህ ደም ኢየሱስ ክርስቶስ ታይገብረካ ምስ አንጻሐካ ምስ ሐጽበካ ሕልናኻ ታይኸውን ጽቡቅ ከሐስብ ታይ ትዕላማ ግን ንምንታይ ዝንጻሐካ ንምንታዩ ምስ አንጻሐካሲ ታይ ትዕላማ እግዚአብሔር ደሊ ዘሎ በተخبر ደም ኢየሱስ ክርስቶስ ምጽዋዓካ ምሰንጸህካ እንታይ ትምስጥር ትዕላማ ደሊዎ ዘሎ ኣብ ቲቶስ 2:14 ንሪኢና አይትዝሐልተ ይዲ ኣነ ውዕሎ መስለን ኦኬ 2:14 ራይዋ ታይ ትዕላማ ኢየሱስ ክርስቶስ ምግላጽ ክብርና ተጸበና አሜን ሶሪ እትኽብሩኽ ተስፋን ናይ ትዕዙዝ ኣምላኽናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስን ምግላጽ ክብርና ተጸበና ግፍዕን ዓለማውት ምንቲን ከሕድና ኣብዛ ዓለም እዚኣ ብጥንቃቅን ብጽድቅን በአምልኾን ክንነብር ይምህረና ኢየሱስ ክርስቶስ ካብ ዓመጻ ዘበለ ምእንቲ ሓራ ኸውጻና ንርእሱን ንሰናይ ግብሪ ዝቐንዕ ገንዘቡ ዝኾነ ህዝቢ ምእንቲ ኸንጽሂሉ ነፍሱ በጃና ኦ ስለምንታይ ኢየሱስ ክርስቶስ በጃ ሓሊፉ ህይወቱ እንታይ ትዕላማ بدمو أنصيهو أنت هجبرنا نسناي جبري زقن حزبي ولد كجبر حجي تدم تري واللهم مسنس هكا تايز جبركا أيلك أكاني نسناي جبري مسنس هكا نسيهكا تدم مسنس هكا أنت عايز ما تحجب تحلنا سناي نجر نمن زخون نكسي أبيهر زخون سناي نجر كتجبر مخنياتو بالعلوري إخوم عم بيقول سجى أملاك سي مسدحان انت عايز جبري له يمهري له صقا املاح ممهري صقا كم صقا املاح بوليس يله تايسوغا بمحرت غيرو مس اصدقك مسدحانك نسخ انت يغبرك يمهرك يمرحك ايغدفكاني كابيو زمهرك تلكمني قفعن علماوين تمنيتن كتكحد يمهرك ليسني بك يدحنك راح يكون يمهرك اخا أدحين زغر فكاي كونن يمهرك كايلو كم ديلو يمهرن نايلو كايلو سازن خوفو اي كونن زدف اكا خاب كفو كتوص يمهرك ابز خان تايلو شو 14 دم يسوس كريستوس يلو مسنصه كايلو مس حصب كايلو سناي جبري زقن حزبي كتكونو سلازي بجا حليف حجي يسوس كريستوس بجا زحلفس انتاي تعلاما نعوز غونه حزبي سناي نجر زقنه حزبي كجبري لي بدمو أنصيه حاسبه ناتو غيروني ناتو غيركم ناتو غيرنا ريهم اتعلامة حجنتاي يسوس كريستوس بجانا زحلفه نعو نسناي جبري زقنه حزبي ولدو محبر كجبري لي هذا دم يسوس كريستوس مسنصه كاسي مسنصه كاس أو زقد فكاي كونن أنصيهو ناتو غيرو حلنا خاص لزحصبو حلنا خاص لزنصهو تحلنا شو انت هون سناي نجر نمحساب سن صبق نجر نمحساب ناي እግዚአብሔር نجر نمحساب يغبر سرح دم ኢየሱስ ክርስቶስ ትሪው ኣለኹም ቁጽር خلته ክንከይድና ሎም ማዓንቲ ስለዚህ እንታይልና ቁጽር ሓደ ደም ኢየሱስ ክርስቶስ ይሓጽብን የንጽህን በሉ እስኪ ደም ኢየሱስ ክርስቶስ ይሓጽብን የንጽህን በሉ كحتصب كله خنصه كله جن انت ايتعلامو إلنا نسناي جبري نقن حزبي كنكونو يبجى حليف لازم مسند صحكا مصرخاسي ابتناي قدم ነገር ክትምለስ አይኮነ ልካን ምክንያቱ ከልብሲ ናብጥፉ ይምለሲሎ ፈልጥሪሁም መጀመሪያ ፈቲዋ አምሳሌ ሆምሎ መጀመሪያ ፈቲዋ ታ ነገር ምስበልዓ ተጽሎሞ ይገድፋ ከይዱ ምሳአኔ ኦይ سويلكاي نبات حيشلو نبات مليسي بلا سلازي كلبي نبتفو مملاس ماله
እግዚአብሔር በደም ኢየሱስ ክርስቶስ ምስ ሓጸበካ ምስ ሰንጸህካ ብላሎ ከመይ ጌርካ ናብ ርስሓት ትኸይድ ከመይ ጌርካ ርስሓት መጸካ ምኽንያቱ ትደም ስርሑ ምንጻህ እዩ ስርሑ ምሕጻብ እዩ ኣይተሓጸብኩን ኣይነጻህኩን ዋ ኣብ ኢየሱስ ምህላው ምስ ኢየሱስ ምዃን በበይኒ እዩ ኦኬ የተረዳእትኩም ኣብ ኢየሱስ ምዃን ምስ ኢየሱስ ምዃን በበይኒ እዩ ምኽንያቱ ብዙሓት ምስ ኢየሱስ ነይሮም ኣብ ኢየሱስ ግን ኣይነበሩን ሓዳሽ ያመስለኒ ኦኬ ንዓይ ጥራሕ ማለት ስለዚ ምስ ኢየሱስ ብዙሓት እዮም ነይሮም ንሱ ግን ኣያምኖምን እዩ ኣብ ኢየሱስ ዝነበሩ ኣለዉ ይሁዳ ንባዕሉ እኮ ወዲ ትጥፍኣት ኢሉ ሃብ መጀመርታ 3 ዓመት ግን ኣውስቢሉን ገይሩ ይምስኡ ኣይጎደሎን ኣገልጋሊ ኸማን ነይሩ ኣብ ኢየሱስ ግን ኣይነበረን ካብ መጀመርቱ ስለዚ ኣብ ኢየሱስ ምዃን ምስ ኢየሱስ ምዃን በበይኒ እዩ ስለዚ እኮ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንቅበል ኮለና እታ ህይወት ኣምላኽ ንዘመናት ንውልድ ወለዶ ተሰዊራ ዝነበረት ብምግላጽ ክብሪ ወንጌል ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና እንታይ ትኸውን ትበርህ እዛ ህይወት እዚኣ ከዓ ውልዕ ጥፍእ ትብል ህይወት ኣይኮነትን ምኽንያቱ ውልዕ ጥፍእ ትኹል ተወይና እግዚአብሔር ውልዕ ጥፍእ ደምላይት ኣለካ ኢና ንብር ዘለና እግዚአብሔር ብርሃን ይስክበሉ ንሕና ከንታይ ንቕበል ዲምላይት ወላ ብርሃን እሞ ዲምላይት ዝበሃል ነገር የለን ብርሃን ተተቐቢልካ ብርሃን ከም ደቂ ብርሃን ከአንታይ ግበሩ ኢሉ በቃ ከም ደቂ ዲምላይት ኢሉና ኣቦና ብርሃን ንሕና ከዓ ብርሃን ኢና ብብርሃን ከአንታይ ግበሩ እግዚአብሔር ብርሃን እዩ ኣብኻ ጸልማት ፈሊጥና የልና ምሽ ስብከት ኣይድልዮን እዚ ደም ኢየሱስ ክርስቶስ ኢልና ሕጂኻ የጽድቕ ክንብል ኢና ሮሜ 5:9 ደም ኢየሱስ ክርስቶስ የጽድቕ እስክበሉ ደም ኢየሱስ ክርስቶስ የጽድቕ በሉ ኦኬ እምበኣርሲ ብደሙ ምጸደቕና ደኣ ክንደይ ካብ ትቁጣዕ ብኡ ኣዚና ዘይነድሕን ሪኹም ሕጂ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ኸ እንታይ ይሰርሕ የጽድቐና ባበሉ ጽድቅ እንታይ ማለት እዩ ኣብ ናይ እግዚአብሔር ኣብ ቅድመ ኣምላኽ ደው ምባል ኣብ ቅድመ ኣምላኽ ምርካብ ኣብቲ ናይ እግዚአብሔር ራይት ምርካብ መሰል ምርካብ ኣብቲ እግዚአብሔር ዘለዎ ኣብኡ ምህላው ኣብ ቅድመ ኣምላኽ ምቋም ስለዚ እንታይ ኮይኑ ሰብ ኩሉ ሰብ ሓጢኡ ጽድቅ ክብሪ ኣምላኽ ስኡ ንዝበለ እንታይ እዩ ጽድቂ ዝበሃል ንሰብ ሽግር እዩ ሕጂ ንኽጸድቕ ኣይኮንካን ትገብር ስለ ጸደቀ ኢኻ ግብሪ ጽድቂ ትገብር ፍረ ጽድቂ ትፈሪ ንኽጸድቕ እንድሕር ትጽዕር ኮይንካ እቲ ጽድቂ ኣምላኽ ኣይተቐበልካዮ ምኽንያቱ እንታይ ኢሉ ንሕና ጽድቂ ኣምላኽ ምእንቲ ክንከውን ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ኣብ ክንዳና እንታይ ገበሮ እንታይ ክንከውን ኣው ባበሉ እንታይ ክንከውን ትድምፅኹም ሲ ይግዛእ ኣሜን ኣብ ድምፂ ሓይሉ ኣሎ ኣሜን ጽድቂ ኣምላኽ ክንከውን ኢሉ ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ኣብ ክንዳና እንታይ ገይርዎ ንዑ ሓጢኣት ምስ ገበሮ እቲ ናቱ ጽድቂ ናብ መን መጺኡ ናባና መጺኡ ኣነ ጻድቕ ይበሉ ዋይ ፈሪሖም በዚ ዘሎ ኣነ ጻድቕ እስክበሉ ጽድቂ ኣምላኽ ኣሎኒ የፍርሓካ ዲ ዘሕፍረካ ዲ ናህና ዲ ኮነ ምኽንያቱ ጽድቂ ሰብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጽዮ ጨርቂ ኢሉ ስለዚ እንድሕር ሰብ ጽድቂ ዘይብሉ እቲ ዝሃቦ እግዚአብሔር ጽድቂ ሕጂ ጻድቕ ንምዃን ኣይኮንካን መከራኻ ትበልዕ ስለ ጸደቁ ግን ፍረ ጽድቂ ይፈሪኻ ትብል ኣሜን ሕጂ ትደምካ እንታይ ስርሑ ብዚልዎ ካብ ቁጥዕ እንታይ ይገብር የናግፍ ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ እግዚአብሔር የቁመካ ኣሜን ምኽንያቱ እቲ ሊቀ ካህን ዓመት ገንሸል ሒዙ ናብቲ ቅድስተ ቅዱሳን ከኣቱ ኸሎ ኢልና ንደቂ እስራኤል ኣበይ ሒዝዎም ይዝኣቱ በብነገዶም ኣብዚ ኣፍ ልቡ 12 ነገድ ኣበይ ሒዝዎም ይኣቱ ኣብዚ ኣፍ ልቡ ተዓጢቑ እሙሚን ትሩሚን ሒዙ ከዓ እንታይ ይገብር ሓያል ያሽሞም ሕጂ እዚኦም ከ ኣብዚ ሒዝዎም ናብቲ ቅድስተ ቅዱሳን ኣብ ቅድሚ እግዚአብሔር ንዕኦምን ከርእዮም ወኪል ይዝኣቱ ሕጂ እግዚአብሔር ከ ነቲ መስዋዕቲ ዕጣንን ደምን ምስራኤ ምላሽ ናበዩ ናብቲ ህዝቢ ምሕረት ይብሎ ሕጂ ኢየሱስ ክርስቶስ እዚ ሕጂ ዓመት እዩ እሞኸ
تليك أخاه الناي بولي كيدان بدم رأسه يكونن بدم إنسو سايو حنكا سمسي غاحيزوي أتدي هانت عين عور تخوينو تمسونا مسواتي هالو أي تمسونيها حيسكا يتملس كتودئنا يمزبلوها مغنيات قدولو مسواتي حيسكا تأتيها أب كريستوس سلتعقب قدولو مسواتي سلالة كريستوس زخونة بقو حيسكا خطأتو سلازي أبزيتو حيزوامي تلك خانزات يسوس كريستوس قنايلو حنسابن سكبالو ها وي عو بناي جزار أسودم ها نبتا مدراوي زي كنا نبتا السماوي يرسالم تاجرنا أغريبنا حجابي علنا وأنت حنت سبيا زلا حج موليسي أبز جزا أتي خالها أبز جزا ها أبدأ قال له قتيل كان تايتبل دايم بالكمو ها نسألي له سأجم مش سأجم على بس أقوله تكمان تتناقي في كاي سأجمي ولا تسألي خالو تفلتة تندحر زياتي وأقوله كذا قامي زبل سلازي الدم يسوس كريستوس بناي جزارو سودم حنسابن حوارن بحنت مسواتي حزنا نبياتيو نفس سماويت بيت مقدس يرسالم بخندي مسواتي حنت مسواتي اتيوم أبلي كيدانجن ها عامت أبكر ميكزي أبير يسوس كريستوس جن تاجرنا أبكر ما أملاك ترى أي اللي يسكبلو ليك أغاني أبكر ما أملاك تاجر اللي حجك إن ميكزي أبير زرع الناسي نحن سرح دم يسوس كريستوس أبكر ما أملاك تاجرنا صديقنا حق إن ميكزي أبير دوم بالمالت صديق أمالت حجز صديقنا زلوا مني زلوا مسانا اتدومو خفيلو أو زتونا مسانا እግዚአብሔር ክርኡ ከሎ ኣብ ክርስቶስ እንታይ ዝርኢ ደም ወዱ ምስራኤን ዓና ኻይሪኤና እንታይ ይብል እዚኦም ብደም ትገንሸል ክዳውንቶም ጻዕደው እንታይ ክንብሎም እተው ኣይ ኣይገርመኩም ኣብ መስቀል ዝነበሩ ክልተ የማነ ጸጋም ስንታይ እንገሮም ተሓደ ብጥፋኣትና ይብል ተሓደ ግን ጎይታ ያብታት መጽ መንግስታ ከተማ ሙሉ ሕጅታ ሽታት ሙሉ ስንታይ አትብሎ ነቶን ክልተ ገበነኛታት ኢዶም ረኺባቶም ግርም يخاطب لهم أما مسكال زخانة كنت حزب فلت أنا نسخاتكم من فلت حزب فلت منفس قدس يكو قليل صحيفهم لنا انت أي بالحجة تقول له تختم عن نقرني ها وصيت زقبروا أما مسكال كراني انت كوينة ميم تساق إلى ميم رقمات يمزبلوهم السنقاء وببدلنا يمزبلوا وصلوا إمه تحادقين عد الرخيبو تايلوا قوي تاي أبتات متسمك ساعتها قبرني أي تمات حج جنة بحنساب مشيت مسوله ملاأخت سنتاي بلو تبلي حج أبت جنة صنعه كابي متيها كم مدري تاي سرحك سرحي سايز الربن أي صحافنا يز الربن سطرح باليوم زلو حج ملاأخت تتجاك يوم عدل لهم يا بالله من إكزاب يركين كم يزبل إنساب أفكروه لعلا أمره بس قبلوا هكا شعور تايلو أبغى نتيجة نحراتيس من ملاأخت كوميشو كابي متيها كم يجيك أتيها وهذا آمين بزري وزلوا حجريهم آتيهم تايلونا انتاينا نحنا سلازي سبك ساعة تنفاس وتوصصي كسي فردي خاو أفنا يوصا أي تفلتني خا كم قاتمونا أنا ببيتسب تقلا لا سمع أملاك تصوع على زي فوتو عامت إني بتعمي سمعك إلو نكالت أويكاي لحارقين حياة الحمام متى أنا بقف موت مسكربة دولوا لي بلوا له أيقر ما كمن واه إلى شو عنه زيابير سرح له إلى دول تبول كله بقى تالا كاتب له ولا حنتي بالك زيابير تصفى خيله زبول كاتب له هو قريبا يا نفسي رايوه كم فاس غيره لا حراي لك عصلي له قبل يسوع سمع ما أذن ورسب حد قبل ما تليفون أبعدي أنا هابز خوينا ماي إذا نفسي زي أنت خوينا دي هنا جن بمنتايو قالي هوت مالتني حجي كاب أفنا كسي كنني فردي أين وصل سرح عمله هاي نفلطونينا مغنيات حكمنا مسكدا أفكارت وتصغريبا تلابو مسولك يسوع كريستوس يلو تقبلوا أبجنة إيدا مسرق بكاخه واتزيد أشكار سبع ما تزينبين أي تفلتني خا أي تفلتني خا تخيل كان مسكر تخيل كان تصلي أي كان
إذا جبر أي تجبر زبلون إخزابير بك سلازم انتايو دم يسوع كريستوس انتاي يجبر كاب كونيني كاب كسي دليفر نتاي جبر كاب كسن ها كاب كونينين كاب دخوم حلنا انتاي جبر يحصب ينصف فري يجبرك شعوب نصام سلقك كاوي نصا خويدا ايكون نعو ختقن يجبرك سليو تسرح سليو تقلقل يفليك آمين دم يسوع كريستوس يصدق آمين أب كرم إخزابير تاجرونا أقربونا صدق أملاك كوينا حجي تصدق أيكونن سلت صدق أسكبلو فرد صدق يفري حجي بزعبات صدق يسمع كله واي ناتي نقرأ إذا حلفوا نو أب كريستوس أب تدميها حسابك تمص زعبات صدق يزرب كله توتالي ناتكا قدفو أب كريستوس زغبورو دمو واغا خفيلو أب كدم إخزابير كقربكا اتدم بقع سلازخونه إخزابير كريكا خلو بتدم بقع إبلكا مالتي نمنتاي اتدم ريو نعانا يري صادق مهانكا تفليتكا انت حطلو تحطلو صادق اندحر مهانكا فليتكا إخزابير زبلكا بخوم يخات مالالس حجة آتيهم تيلوكا آتيس كبالو تزي آتها أبا أمرو فلتات قدلتي مالتي سلازي دم يسوع كريستوس انتاي جبر يتصدق دم يسوع كريستوس يقدس تاي مالتي حبابير كاغرم قدمو هالو سلازي دم يسوع كريستوس انتاي جبر يقدس مالتي يفليكا دم يسوع كريستوس يفلي اسكولو مغنياتو دق اسرائيل كاب ግብጽ በትደም ሰውጾም ምስ ግብጽ እንታ ኮይኖም ድሕሪ ሕጂ ዘም ትሪዎም ዘለኹም ንምንታይም ዘይሪዎም ሶም አይነበሩ እንዲም اتدم مفلاي يزقبر اسكبولو مغنياتو تدم مسفليكا نعود راح يزقبركا مسألمات حبرت يوبولون دم يسوع كريستوس يقدسكا نمنتاي يقدسكا يفليكا آمين سلازي دم يسوع كريستوس انتاي يقبر بوزيشن كاي يغير بوزيشن يغيركا توتالي يغيركا حجي نسخا ابت زي تغير ماننت مالالس سليخا ابت دم يسوع كريستوس كم زقدسكا كم زفليكا حيل سرح كم زلو وملكوتا وحيل منفسا وحيل زنقع خلها وي زنقعخي سلازي ناوي غاتملس كم تسبطعنا تشغيرو دومو تشك زغبر ناب دم يسوع كريستوس فلطت مردع ناوي غاتمص لكا تدم سرح زو خلسي انا بي ازلخو زي سرحكا تدم سرحالكا خال نسخات سرحو خال سلازي اب دم يسوع كريستوس فلطت مردع يدلي أمرهم حزوة تعجسوا أجهم أمرهم حزوة دم يسوع كريستوس نأمروي نحسابي أنت هوايو دم يسوع كريستوس نأمروي نحلناي نلبي نحسابي أسري هوايو أنت هوايو قديس هوايو بدم يسوع كريستوس تبعت علني بدم يسوع كريستوس نتيهه بدم يسوع كريستوس تحاصيبه بدم يسوع كريستوس تقدسه هاليلويا ابت دم يسوع كريستوس انت يالو مفلاي اسكبالو سلاذ دق اسرائيل فليومي نخانات كانتاي غبرم نيرو نموسي انتاي تزاسيبوم اتوم ارونون دقون ناغلغلز خون كداون تيغيركا حصبم قدسم فليم يزبلو قدما اغلغلوت انتايم زغبرو نتا اغلغلوت كمص خلو يفليون يحصبون يقدسونيم يفليون مخنياتو مست حزبي اي حوسديم نغدلوي اب كال بيزنس ياتوني حنتي اسرحو اغلغلوت نغزابير فلي وي مالتي قابي مغب كابتن كالوت بل سريحم زمصو نعو هو سخا يغلغل تغلغل تبلعيناتهم حجي انتاي غيروم نا اغلغلوت فليوم لوي نعانا خات دم يسوع كريستوس تاي غبرنا فصم مقداس يغبرنا قدسنا مالت نغزابير مفلاي مالت سل اغزابير اندحر فليكوا نمنتاي خات تصمبر እግዚአብሔር ትዶሙሲ مفلايو حيلو مفلايو سرحو كاب زنبرك حاصيو انصيو فليو قدفكا فليها نግዚአብሔር كتغلغل يغبركا حجي ابي تشغر اندحري ام مفلاي زي اللي خاخونكا تدن كم زقدسكا غديفكا اب زي تقدس السفرا اندحري حالي خاسي من يغغنيا مالتي እግዚአብሔር አይኮነ ስለዚህ አብትደም ኢየሱስ ክርስቶስ ዘለካ ናቱ ስራህ
مزنقع على مالتي وي فلتت واحد له وي متحواس على أب إبراهيم 10 تخلتهن رينا إبراهيم 10 تخلته سلازي يسوس كأ بدمو نهزب من أنت قدسيلو أوصاي أب أف كتما مكرا سكبه نهزبو بدمو انتاي كجبر نخقدسيلو أوصاي السفران تاي كوين يسوع كريستوس مخنياتو دك إسرائيل ناب أمتي تومناتون تاي جبرون أي تقبلون reject يميلهم سلازي زترجم سبكا أبيت مقدس ناتومن أبتي community كسك لايك إلينيو أبره هاوس يوم زغطعوه سلازي كابتم دك إسرائيل زوج زلوها نهزب عالم بملو مخانو يوتصع له كاب حبرة إسرائيل يوتصع له نعلم ملو زوكل سلازو خان يسوع كريستوس أبتناتهم أيكون أنت مسوات جيرو كابتناتهم بيت مقدس واتيو كابتناتهم community واتيو أمسك الكراني غولغولتا مستهم كريمينالس زبحالو مسؤوم يتسريعو سلازي حيزونا انتاي كوينو واتيلو تاي نخقبرنا كفالي الناس كبالو كقدسنا إلي وطينا أوطينا كابتي بولي كيدان وحسنا زي بلو فتصمنا زي بلو أقل قلت كاوي زوات زلو كاو واتيكين بدمو حدا حزب خقبريلو نعنا هانتاي جيرونا مالتيو أوطينا فالينا بدمو جيرو أمسك الكرانيو اتون كلت زنبرو بدم يسوع كريستوس تاي جيرو حدا السب جيرو سلازي بدم يسوع كريستوس كلها نانتاينا حجي نحنا حوات حدينا اتدم انتاي سرح حجي حدا ناي مقبارالو سلازي تاي جيرو مالتي بدمو قديسنا مالتي اب ابراهيم 10 تون بسقو قديسنا خايبل 10 ابراهيم او خلا بزي فقاد زي بتحنسا نحوارو زاكل تسوئ مسوات سغا يسوع كريستوس تقدسنا اللونا بناي مسوات يسوع كريستوس حنساب نحوارو انتاي كوينا لنا اي تفرحوا باملاح ذهبك عوها تبل امين نحنا نمصو نحنا نغبرو نصعرو نجر ايكونن نجر ግን እግዚአብሔር አብት ذهبكان زبلكان አው ዶም ባል በትፍልጠት ዝግ እናተይናትኩም እንግዲዩ እግዚአብሔር ዝገበሮ ንስዩ አብት እግዚአብሔር ዝገበሮ ይኻት ሰማማ አብት እግዚአብሔር ዝገበሮ እንድሕር ዘይት ሰማማ ኾንካ ጽድቅ ርእስኻ ቅድስና ርእስኻ ትደልልኻ ማለት ተረዲኹም ምክንያቱ በቃ ቅድስና ጽድቂ አብ ቅድሚ እግዚአብሔር ኢሉሲ ሓደ ሰብ ታገር መስይኩም 21 መዓልቲ ጾም ጸሎት መስይሉ በቃ እትናይ ዘለወና አምላኽ ጽድቁ ትቅድስኑ ናቱ ነገር ከርኢ ኢሉ ማለት እዩ ዋ ምክንያቱ እግዚአብሔር ናትካ ነገር ከተርኢ ተደሊካኻ ለቂቁ ይዝገድፈካ ምክንያቱ ናቱ ስራሕ ኮንቱ ትገብረለኻ ዳሕራይ እዚ ሰብ 21 መዓልቲ ምሳኸለ እንታይ ኮይን መስይኩም ዝበሰለት አስባጌት ኮይኑ ጥዊው ኢሉ መጨረሻ ሽዑ ነጥፋል አይዘን ውሂዱ ገለ ሕጅደ ተሓይሽ በታ አምላኽ ዘሃበካ ኻዳ ጾምን ጸሎቱን ተዓቱምበር ንኽትከውን ኢልካ አይትጾም አምላኽ በታ ዘሃበካ ተቀዲሰ ጸዲቀ ኢልካ ጾምን ጸሎቱን ተሒስካ አብ ስራሕ አምላኽ አቲኻ ትስራሕ ኣለኻ ክብርኻ ትህብ ማለት እዩ እግዚአብሔር ካ ስለበትናቱ ማንነት ብገስ ስለዘለኻ እንታይ ገብረካ ሓይል ይህበካ አሜን ምርሒት ይበካ አሜን ናብቲ ዕላማ ይወስደካ بعلها جن اندحري صدقي قدسنا حواتي خمس دون تايدو تبل تهونغا بقى بقى ابا حقيق تبل كم بنتونا عدنا تفلطوا عليهم بنتونا عدنا تفلطوا اوي ما انا اريجي مالتي بحيل سبعة تتسب بجمر ساعات 10 تقصير كاس عشوم انت تجمر موتر كتسب راسني بتعمي قوتتي حجتايز بزلهو ات እግዚአብሔር ዝበለካን ዘሃበካን አቡ ሆይንካ ያስራሕ አምላኽ ትስራሕ ስለዚህ ነዚህ ክብር እንደሃብካይ እትደም ኢየሱስ ክርስቶስ እንታይ ይስርሑ ይቅድስ የጽድቅ እስከበሉ ጸዲቅና ዲና ተቀዲስና ዲና ግርም ምክንያቱ ትደም ስርሑ እንታዩ ይቅድሰካ የጽድቀካ አብ ቅድሚ እግዚአብሔር የቆመካ ንሱ ትደም ስፈሰሰ እግዚአብሔር አጊቡ ክነግረኩም ሓደ ወድኻ ወይ ጓልካ ቆልዓሲ ልዛይ መልኡ ተመጽይካ ትስምብድኻ ወይ አተታይዳ አኻቱ ለሐቀ ደም ፈሲሱ ተመጽይካ ቀልጥፉንባ ወይ ከማን ትሑሰሉ
ምስምባድ ቀሊል ኡ ያሎ ንምንታይ ኣብ ደም እንታይ ስለ ዘሎ ህይወት ኣሎ ስለዚህ እኮ ኣብ ዘለዋውያን በቀዳማይ እንታይ ኢልና ኣብ ደም ህይወት ስለ ዘሎ ደም እንታይ ትግበር ኢልዎም ምክንያቱ እቲ ደም ናይ እንስሳ እንድሕር በሊዕኻሲ እቲ ህይወት ስለ ዘለዎ ምናልባሽ እምብዕኽ ትብል ትኽእል ማለት እዩ እቲ ደም ምክንያቱ ህይወት ናይቲ እንስሳ ኣብ ደም ስለ ዝኾነ ስጉዑ ኢኻ ትበልዖ ደም ኣይትበልዕን ኢኻ ኣብቲ ደም ዘሎ ናይቲ ማንነት يحلس سلا زخانة سلازي دمايتو يسوع كرساس كنتاي لماتيو دماي سجاي حدش مهرو لمن تاي إتامس أبو تصويرا زنبرت هيوت بدم يسوع كرساس أبان أنتاي كوينا مالتيو أتيا هيوت أملا خلنا نسكبلو سلازي تايلو ودو زلوا وانتالو أين هيوت نايزل عالم هيوت بابلو أي قدام يوحنا ساوت اللي حموشه عسر تغلته إتي هيوت أبدم سلازلو دم يسوع كريستوس كا إتا هيوت أملاح بو غيرا أتياتنا مالتي قدام يوحنا حموش عسر تغلته قرم إتي ودو زلوا هيوت علاتو ودو زلوا أنت علاتو أين إتي هيوت إذا بليع ستي دكيس هيوت زديو أيكونه نا زناي 7 8 9 أيكونن هيوت بزلو تامس إجابير زنبرت ناي زلالم هيوت بودو غيران تاعلاتو وي حقو زبا الله نسكبلو قصل تدحل ودا املاح زي بلو هيوت يبلو توديع ودا املاح انت زي بلو هيوت ناي ابو شاو ودا املاح زلوو ورد بل ناخاتكم بسم ودا املاح تامنوا زلخم طوطوبل ناخاتكم بسم ون تامنوا ودا املاح بودا املاح دينا نامن كلنا ينغرنا لقصل نايزل عالم هيوت كم زلاتكم نايزل عالم هيوت كم زلاتكم ما انت خطفلطوا الي ما انت خطفلطوا كتهلوكم دي سلا زلاتكم وانت سلا زلنا بابلو بودو زامن نايزل عالم هيوت انتاي الله كتفلطوا الي ايه ها اذا صحفلكم زل دحانتو كتفلطوا الي سان فلتسب ودا املاح حيزو اب كالو خلل يبل ودا املاح ناي قادس ناي املاح هيوت حيسكاسي اب كالي هيوت كتاتو تنبر كتمالالسي اي فقدين مغنيات ودا املاح زلو لبن ديك لبن هيوت الله وي بلال اين هيوت تناي اغزابيهر هيوت مغنياتو ابدم تالو سلازي دم يسوع كريستوس تسيتي خايو كنسوتينا لومي امين اتي هيوت ابي الله ابتدم امين اتدم مستخاي انت تستلها مالتي هيوت املاح ابها يبزح سلازي خنوسينا خنسوتينا خنبلعينا لومي بز فلطت بز مردا از اندا تردنا خنوسدينا ناي እግዚአብሔር ስራ አለው ህይወትና ሎሚ ፈውስሎ አሜን ሓርነት አሎ አሜን ምክንያቱ ጻድቅ በፍልጠት ቃል አምላክ ይዝናገፍ ሎሚ ጸልይ ካሉ ጽባህ ክምለስ ይኽእል ቃል ተይብካይ ግን ንዘላለም ይዘናግፎ ስለዚህ ናይ ቃል አምላክ ምንጋፍ ንሁሉ ጊዜ ናይ ቃል አምላክ ስሕተትካ ንኻሊ ስለዚህ እቲ ትክክል ቃል አምላክ ሐቂ ዝኾነ ናይ እግዚአብሔር حقن أون زخانة كتركب كلها أوي خد سرت فرناتو خاب هيوت كان ناتجل تسخين مايد جاب هيري مسجن سلازي تدم يسوع كريستوس انتاي جبر هيوت أملاح يهبك صراحة دم يسوع كريستوس انتايو هيوت أبي زنبرت هيوت أتا أبا بوز زنبرت هيوت بدم يسوع كريستوس نبان انتاي كوينا أتيا مالت حاجة هيوت جاب هير زلوا وسب هياوي بموت يسوع كريستوس بتنسايون انتاي غيرو نايبل احبيرو نايبل سلازي نحايل موت نحايل حاتيات سعيرو بحايل منفس قدس انتاي كوينو تنسيو نعخاتكم دما موتاز نبركم مسو انتاي غبركم اتنساكم هياوان انا هياو يسكبلو حجي بخمينا هياو كنا حجي هياو نغري خبانا خوص እግዚአብሔር كل ጊዜ ዝርደሊ ምክንያቱ هياوان غيرونا أبعد موتان كتنبر عارف كدل كانت حقي حقنا يتدم هياو يزقبر بهياو النت كأختم مالالس يزقبر صراحنا يتدم ما النت كوميو أي سمبرا كاني أي حوسا كاني دم يسوع كريستوس زتردو كريستيان زتردو أماني متحواس يبلون من الواش حج أبو أمرنا بزح متخيل
تمالي تذكر له خنزي عمل نو ابتناي تግዚአብሔር ቃል ክመጽ ኸሎ ብርሃን ናይ ቃል ክመጽ ኸሎ እቲ ቃል ኣይልወጥን ዘለዓለማዊ ንሱ ይጸኒዑ ዝነብር ናተይ እናትኩም ጸኒዑ ኣይነብርን ምክንያቱ ኣነ ሕጂ ብዚ መዓልቲ እዚ ቆይመ ዘለኹ ሲ ሰብ ንርእሱ ይብድል ይጋገ ይኮ ኣነ ግን ኣብዚ ብምሕረት ሎሚ ኣብ ቅድመኹም ቆይመ ዘለኹ ነታ ብደም ኢየሱስ ክርስቶስ ዘጥረያ ማሕበርሲ ብፍልጠት ብዘይፍልጠት ዓጊበ ግን ደም ኢየሱስ ክርስቶስ ታይገሩኒ አንጽሁ ሐጺቡ ኣብቲ ፍልጠት ኣብቲ ምርዳም ሰምጸኒ ብምሕረት ኣቆይምኒ እንሆ ዕድ ረኺበ ቅድመኹም አሜን ሰዓትኩም ጋር እግዚአብሔር ይባርኩም ብምሕረት ሃብታማት ይኹም አሜን ብምሕረት ቃ እንታይ ገርኩም ማለት እዩ ነገር ኩሉ ከምቲ አምላኽ ምሕረት ዝሃበና ምሕረት ቃ ቋንቋና ማለት ስለዚህ ማንም ሰብ ከይምካሕ ካብ ገዛ ርእሱ ዝኾነ ነገር ሕጂ ንሰብ ኣብ ጻዕሪ ኮን ካንተ እትዎ ኣብ ድኻም ኣብ ሻቁሎት ኣብ ፍርሒ ኣይተእትዎ ጸሎትና መዝሙርና ስብከትና ትምህርትና ኣብቲ ዝተወደአ ነገር እንድሕር ንሰብ ነጊርካዮ ዝገርመኩም ዕዳ ናይ ህይወት ይዝወዝሖ ከመይ ገይሩ ንእግዚአብሔር ክሕጉስ ከመይ ገይሩ ምክንያቱ ሰብ ኣይሕጉሶን ግን ካብቲ ዝተገብረሉ ሲ ንእግዚአብሔር ምላሽ ክህብ ግብረ መልሲ ክህብ እዩ ለይትን መዓልትን ዝሓስብ ኣብ ዕዳ ካለ ኣያኣቱኒ እንድሕር ንሰብ ዘፍርሕ ዘሻቅል እንድሕሪ እዝዶ ከምዝዶ ኢልካዮ ዝገርመኩም ኣብዚያ ወላ ኢሉካ ኣብቲ ኣኸይዱ ፈርገሰን እቲ ትኽክል ቃል ኣምላኽ እንድሕር ነቲ ሰብ ሂብካዮ ግን እቲ ቃል ባዕሉ እንታይ ገብሮ እዩ ከም መልህቕ ይሕዞ እዩ ስለዚ ቃል እግዚአብሔር ብዘሎ ሁሉ ዒስ ክበሉ በሉባ ቁጥር 3 ክንርኢና ዳቀልጦፍከ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቅርበካ ኣብ ዕብራውያን 10:19 ተኽፈተለይ ስለዚህ አሕዋቴ ቤተ መጋረጃ ማለት ብስግኡ ዝቀደሰልና ሓድሽን ህያውን መንገዲ ብደም ኢየሱስ ናብ መቅደስ ንምእታው ትብዓት ካብ ዝህልወና ኣብ ቤት ኣምላኹን ዓብይ ካህን ካብ ዝህልወናስ ልብና ካብ ክፉእ ህልና ተነጺጉ ስጋናውን ብጽሩይ ማይ ተሓጺቡ ሙሉእ ብተረዳእናዮ እምነት ብቁኑዕ ልብ ንቕረብ እቲ ተስፋ ዝሃበና ንሱ እሙን እዩ እሞ ነታ እሙንቶ ተስፋና ብዘይ ንምንቕናቕ ነጽናዓያ እስክበሉ እንታይ ይሁንና ግን ተስፋ መጀመርታ ደም ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩና ብላሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር አቦ እንታይ ገይሩና ትብዓት ይሁንና ምክንያቱ ሰብ ኣብ ቅድመ አምላኽ ክቀውም ኣይክእልን ሰብ ካብ ገነት ኤደን ኣትሒዙ ብናይ ገዛ ርእሱ ስራሕን እቲ ባህሪ መንፈሳዊ ዝሞተ ናይ ውሽጢ ሰብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሰብ ክዕግቦ ኣይክእልን እዩ ስለዚህ እኮ በእንስሳታት ደስ ኣይበሎን ብክንደይ ሰብ ደስ ኣይበሎን ብደም ኢየሱስ ክርስቶስ ግን እግዚአብሔር ደስ ይልዎ ብቁዕ እዩ ሕጂ እንታይ ብላሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር ትብዓት ዘውህበናሲ ኣይና ኢልዎ ደም ኢየሱስ ክርስቶስ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ይህበካ ትብዓት ይህበካ አሜን እንታይ ትብዓት ጎሩንባ ግርን ገበርካ በሉንዶ እቲ ትብዓት ስንታይ ትብዓት ትግርኛ ጥራሕ ዲና ንብላ ወይስ ኣብ ቅድሚ እግዚአብሔር እቲ ደም ስትብዓት ይህበና ኢሉ እንታይ ክንገብር ኣብ ቅድሞ ቀሪብና እቲ ህያው ኣምላኽ ክነገልግል ካልእ ክነመስግን ምስኡ ሕብረት ክህልወና ናይ እግዚአብሔር ምዃንና ስኽፍ ኣይብለካ ኣብ ዝኣተኻዮ ኣብ ዝወፅኻዮ እቲ ደም ትብዓት ይኾነካ ምንም ከባቢኻ ካልእ ዝገጥመካ ካልእ መከራ ኣሎ ፀገም ኣሎ ድኻም ኣሎ ውድቀት ኣሎ ስንፍና ብዙሕ ኣብ ከባቢ ህይወት ትነብር ስለ ዘለኻ ናይ ዓለም እዚ ከይተንከፈካ ይሓልፍኒ ግን እቲ ደም ኢየሱስ ክርስቶስ ኩሉ ግዜ እንታይ ገብረካ ኣብ ልዕሊ ኩሉ ክትመላለስ ትብዓት ይውህበካ ምክንያቱ እቲ ደም እንድሕር ተረዲእካ ንኻልእ ትንዕቕ ኢኻ ዋጋት ናይ ደም ምክንያቱ ደም ኢየሱስ ክርስቶስ ረዚን እዩ እግዚአብሔር ዘጽደቆ ዘኽበሮ ነቲ ደም ዝተቀበሎ አባና መጽዩ ከሐስር ይብሉን ምክንያቱ እቲ ደም ኢየሱስ ክርስቶስ ረዚን እዩ ስርሑ መልእኽቱ መንፈሳዊ ስርሑ ብሙሉ ምክንያቱ እንታይ ርኤ መሲልኩም ኣወርሃ 10 ኩሉ ግዜ ሲ ካብ ሙሉእ ዓለም ሰይጣን ሲ መስዋዕት ይደሊ ኣወርሃ 10 እዚ ሒዝና ዘና ወርሃ 10 ብኸመይ ኣብዚ ወርሃ ኸማን ኣነ ደም ኢየሱስ ክርስቶስ መጽዩ ገሪሙኒ ዝፈርስ ኣሎ ማለት እዩ አሜን ኣብዚ ማሕበር ሰላም ይስክበሉ እግዚአብሔር እዚ ትምህርት እዚ ክመጽእ ከሎ ነዚ ማሕበር ስለ ዝፈተወ እዩ ኣብ ግዜ ዝኸውን ቃል ኣለዎ ንህዝቡ ስለዚህ እግዚአብሔር ንዓና እንታይ ደሊሎ ማንነትን ስራሕን ናይ ትደም ፈሊጥና ክነገልግልን ክነብርን ክንመላለስን እግዚአብሔር እዚ ግዜ እዚ ትምህርት ይሂብና ኣሎ ማለት አሜን
እግዚአብሔር በበዋን ህዝቡ እንታይ ይገብር ይምግብ የንቀህ ስለዚህ አብዙ ወርሕ 10 ሲ ካሙሉ ዓበል ግሎባል ሲ ካሙሉ ዓለም መስዋዕት ደም ይቀርብ ይሉም ሽዑ ወርሕ 10 ሓደ ምስኮነ ኸ ሃሎዊን ዝበሃል ካ ናይ ቆልዑ ኸ እቲ መንፈስ ሙታን ዝበሃል ነገር ናይ ቆልዑ ሴሌብሬሽን አምሲሉ ድሕሪ እቲ ሴሌብሬሽን ግን መንፈሳዊ አሰራርሓ ኣሎ ናብቶም ቆልዑ ዝሐልፍ ሕጂ ኣብ ወርሕ 10 ግን ደም ይፈሲሉ ለካ ደምሲ ኣብቲ መንፈሳዊ ዓለም ስካረንስ ሎ ባጤራ ዲና ንብሎ በዓድና ዋጋ ኣለዎ ስለዚህ ደም ኢየሱስ ክርስቶስ ሲ ብኽቡር ደም ኢየሱስ ክርስቶስ ይኹም እንታይ ጌርኩም ደም ዋጋ ደም ኢየሱስ ክርስቶስ ይስክበሉ ሕጂ ዋጋኻ ደም ኢየሱስ ክርስቶስ ተኾይኑ ሲ ኣብ ካልእ ዋጋ ዕዳጋ ዘውዕል ዝእቱ የብልካን ማለት ይኩ ምክንያቱ ዋጋኻ ክቡር ነገር ኣበይ ነቐምጦ ሓኩሱኒ ክቡር ነገር ኣበይ ነቐምጦ ክቡር ነገር ኣምፂኻ ሲ ገንዘብ ወይ ወርቅስ ኣብዚ መግቢ ንጉሕፈሉ ኣብኡ ተቐምጦ ዲኻ ስለምንታይ ክቡር ስለ ዝኾነ እዩ እምበር ንብረት ይኮ ማቴርያል እዩ ግን ዋጉ እንታይ እዩ እሞ ደም ኢየሱስ ክርስቶስ ከ ካብ ብሩር ካብ ወርቂ ካብ ዝምድር ዘሎ ማንም ንሰብ ክቡር ዝበሃል ንደም ኢየሱስ ክዕድጎ ዝኽእል ጳጤራ የለን ደም ኢየሱስ ክርስቶስ ኣይትዕቁኖ ኣይትገዝኦ ኣይትኽእሎን ኢኻ ኣሜን ኢልካ ኸተኣቱ ኣሜን ጥራሕ ኸትብሎ ንዑ ተቐቢለ ኣሜን ዋጉ ይትኽእሎን ኢኻ እግዚአብሔር ጥራሕ ይኽእልዎ ምክንያቱ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ቀራንዮ ዝፈሰሰ ሪኢኹሞ ምድሪ እንታይ ኮይኑ አንቀጥቂጡ ኢሉ ፀሓይ ግብ ጸልማት ምድሪ እንታይ ኮይኑ ክሳዕቲ ቤት መቅደስ ኣምላኽ ተተርተረ ኢሉ ምድሪ እንታይ ኮይኑ ትፈልጡ ዲኹም ተጨዲዱ ወሙታንሲ ሪኢኹም ደም ኢየሱስ ክርስቶስ ኣይኮነን ዶ ምስተንሰሲ ገና ኣብ መስቀል ኮሎስ እንታይ ገይሩ ሞይቶም ዝነበሩ ተሲኦም ሲ ሕሰቦ እንደቅድሚ 3 መዓልቲ ዝቀበርካሲ ኣብ ከተማ እንድሕር ረኺብካ እንታይ ትብሎን ባዕልኹም እንታይ ትብሎ ንገሩኒ ከድካ ቀቢርካዮ በቃ ዝበልካሲ ኣብ ከተማ ሃይ ተይሉካ ኡይ ጋጥብኻ ትብል ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ቀራንዮ ምስፈሰሰ ምድሪ አንቀጥቂጣ ምክንያቱ እታ ደም እንታይ ደም ያ ለሚዳ ታ ምድሪ ናይ እንስሳ ለሚዳ ናይ እንስሳ ደም ኢየሱስ ክርስቶስ ግን ምድሪ እውን ኣይጾሮን እዩ አንቀጥቂጡ ሃሌሉያ ራእይዎ ርዝነቱን ክብደቱን ደም ኢየሱስ ክርስቶስ እዚ ፍልጠት እዚ ብሽም ኢየሱስ ይተወና ዋጉ ራእይዎ ክብረቱ ራእይዎ ርዝነቱ ራእይዎ ኣባና ምስ መፀ ንምንታይ ክሓስር ከቢድ እዩ ረዚን እዩ ዕምቆቱ ሚስጥር እዩ ምስተረደእካ ግን ሰላም ምስተረደእካ ዓወት ምስተረደእካ ኢኻ ትመላለስ እንታይ ግን መሬት ክጭደድ ኮላ ትደም ፍሬሽ ይንዓ ኣይትፈልጦን ያ ትደም ምድሩን ምክንያቱ ኣዳም ክወድቅ ኮሎ ፍጥረት ንሱ እንታይ ኮይኑ ተዛቢዑ ደም ኢየሱስ ክርስቶስ ምስ መፀኻ ንሰማይ ንምድሪ ንፍጥረት ኩሉ እንታይ ገይርዎ ኣሪቑዎ እስክበሉ ስለዚህ ትደም ኢየሱስ ክርስቶስ ኣይኮነን ሰብሲ ብለኩም ኣለኹ እታ ምድሩን ክፀሮ ይካለትን ቤት መቅደስ ኣምላኽ ከንታይ ኮይኑ መን ጨዲድዎ ባዕሉ ተጨዲዱ ቶም ሊቀ ካህናት ዘይቀርብዎ ዝነበሩስ ሕጂ ግን ደም እንታይ ኮይኑ ኣብ ክልተ ተተርቲሩ ከልካል ቀፅሪ ዝነበረ ሰብ ምስ እግዚአብሔር ዝኽውል ዝነበረ እቲ ደም ምስ መፀ ግን ስራሕ ናይቲ ደም ሓይሊ ናይቲ ደም እንታይ ገይርዎ ኣታተርቲርዎ በል ሽዑ እቶ በቲ ደም ጌርካ እንታይ ግበር እቶ እስክበሉ ተኣቱ ማለት እዩ ምክንያቱ ንሙሴ እንታይ ኢሎሞ ካብ ከረንሲና ክወርድ ከሎ ሆ ብራዘር ኣይንቐርበካን ኢሎሞ ተዛረብ ተደሊኻ ኤስኤምኤስ ግበረልና ኣይኪድ ኣይንዛረብን ኢሎም ኣይንቐርብን ኢሎሞ ፈሪሖም ደም ኢየሱስ ክርስቶስ ግን ይዛረብ እዩ ደም ኣቤል ክፈስስ ከሎ ንቃኤል ከሲስዎ እዩ ሽዑ ቃኤል እንታይ ኢሉ ዝረኸበካ ቀትለካ ምስሎ ውይ በጃኻ ኢልዎ ሽዑ ኣብቲ ምድሪ ንቃኤል ከይቆትልዎ ተጠንቀቕ ኢሎም እግዚአብሔር ሲ ነቲ ደም ዝቀተለሲ ምሕረት ምስ ለመነ ግን እግዚአብሔር ምሕረት ገይሩ ግን ናይታ ዝቀተላ ግን ዓስባ ወሲድዋ ይብኣ ስለዚህ ኣብ ምድሪ ዝራእየኒ ከይቀትለኒ ኢልዎ እግዚአብሔር ካ ሸፊንሉ ሕጂ ደም ኣብ ኣምላኽ እንታይ ክቡር ምክንያቱ ደም ደቅና ርኢና ጥብ ካበልና ደም ኢየሱስ ክርስቶስ ግን እግዚአብሔር እንታይ ገብሮ ሸኪን የናዓንቆ ደም ኢየሱስ ክርስቶስ ምስ ረአየ ካብ ዝፋኑ እግዚአብሔር እንታይ ኮይኑ ተቐቢልዎ ሽዑ በቲ ደም ዝመፀ ሕቶ የለን ግባእ ይዝበሃል እቶ በቲ ደም ዝመፀ ከመይ ነርካ እንታይ ነርካ ከምዝዶ የለን ምስኣትኻ ግን ኣትየለኹ ኢኻ ትብል እምበር ኣቲኻ ከለኻ ወፅየለኹ ትብልና ምክንያቱ እቲ ደም የንፀሃካ ሓፅበካ እምበር ተመሊሱ ናብ ሓኸሙሽቲ ከምኡ ባህሪ ስራሕ ይብሉ እንድሕር ኣብ ከምኡ ነገራት ህይወት ተማዛቢዓ ወይ ተሓዊሳ እንተልያ
كمتي سب حمامو أبدم شك زجبر أبدم يسوع كريستوس زلوا فلتة المردان اتفاس شك جبر خلاله أبا أتامستر مهنيات كله كيدان بمنتايز أنع كتفني كل حاتياتك بمنتايز نتصه سلازي تزعبي مسترني حدش كيدان دمي مهنياتو أبت مجارجة قرب زي كال دم اسمه تساقين بعلو تر تدم ترتيرو منفسه حيلو راي وابقلاتي ابتي مسقل غلغلتان تاي غبرالو يسوس دم انطبطبيلو تدم كنطبطب كله مدر تچددالا تبيت مقدس كان سب كلكيلو زنبرن تاي غرو واو ابز خبر زي اتينا قدوسان ازي واغانا حزب املاح رزنت نايدم رايو حيل نايدم مستر نايدم ملكوتاو سرحو رايو زتنعق سب يخبرو ياتو جنا بتدقز نبركا ناوشت قدس قدسان بيد سب زي تسرحت نفس سماوي بيت مقدس بدون انتي كوينا اتي الله بلو اتي الله ابزات خايه تقمط والوسك تقاهم زل واو ابت زبلكا مقمات كندي برختي امين لك حق እግዚአብሔር ህዝበይ ሳን ፍልጠት ታይገብራለሁ ኦይ ሳን ፍልጠት ለካስ አብዘይ ቦታ ካብዘይ ፌርማታ عنكليل ታምጾስ ክበሉ አንተ ታምጾ በሉ ናብዘ ፍልጠት አምላክ የምጸና ዋ አበስ መራሱ ሆም ንገብር ነና ገንዘብ ይውሕደናሞ እንዳፋጣህ ንዕጽፍ ደሊናስ እንታይ ብለካ ታምጾ እንዳዓለምጾ ንብል ነርና ምክንያቱ ተን ገንዘብ ንዑዝ በቃ አይኮናንያ ዋጋና ሕሱሪ ናብት እንደ ሕሱር ንኸይርነና ስለዚህ ደም ኢየሱስ ክርስቶስ የኽብረካ መር አይስረካኒው አባይ ምስመጻ አይሐስርን ይስክበሉ ህዝብ አምላክ በዚህ ነገር ዝንቁሑ አባይ ምስመጻ አይሐስርን ይበሉ እስኪ ለቅንስ ያውጃ እስከ አውጃ ምክንያቱ ትደም ክትውጆ ሁላኻ መንፈስ ቅዱስ አባኻ ይስሩሑ እዩ ክቡር ደሚው አባና ምስመጻ ስለምንታይ ሐስር እግዚአብሔር አርዚኒ ወይ ትደም نحن نمنتهي بزي كومبتا نزرزر وا دم يسوع كريستوس رزين يسكبلو نعيكا ارزينني ابكالي هيوت كناي نزرزرو وا كنرزو نمبر كنزرزرو ابزي دل ነገር ጻውዒትና ወህበትና አይኮነን አይተዓግብ አብትደም ብርሃን ናይ ዝደም ይእቶ ብሽም ኢየሱስ ህዝብ አምላክ ንዓና ይመጽ ይዝቃል እዚ ሃሌሉያ ንመውጻና ንትንሳኤና ይመጽ ይዘሎ አብዝ ማህበር ሐዲሽ ነገር ስለዘለይ እግዚአብሔርን ህዝቡ በፍልጠት ይዘናጉፉ አሜን ምክንያቱም ታይሉ ሳላ ስም ኢየሱስ ክርስቶስን መንፈስ አምላክን ታይሆንኩም ተሐጺብኩም ተቀድስኩም ጸዲቁም ዋው ንድገማ ደዛቃል ሳላ ስም ኢየሱስ ክርስቶስን እስክበሉ መንፈስ አምላክን ተሐጺብና ተቀድስና ጸዲቅና ክብረ ሀብወስኪ ኤፌሶን 2:13 يا دحوي يسمع معنا دلو سما معك دلو اسكت بلو طقاهم زلو مخنياتو دم يسوع كريستوس كاب كونيني كاب كسي كاب بلايم انت يزغبركا نص حرا ديليفري يزغبركا ابت فلطت حقيقته يبلك لو مخندي فوسلو امين ناي سغا فوسلو ناي نفس فوسلو ناي تحساسبا فوسلو ناي حلنا فوسلو ناي نابرا فوسلو ناي حدار فوسلو ناي اغلغلوت فوسلو اتدم بسرحو بزحي يحلف بشم يسوع كريستوس نزعمنا يحلف بشم يسوع كريستوس يحلف بشم يسوع كريستوس تاريخ زغير دم امين بوزيشن يغيري ادراشا يغيري دم يسوع كريستوس انتي غبري ادراشا አጣጣጣ አድራሻ ይغير እስከበሉ ማማ ሴታ ፓራዲያ አድራሻ ይغير በሉ ለፓንታ ሶፔራ አድራሻ ይغير አብትና ይቀደም ውዕሎ አይተሐድር አይትውዕል ትንዕቆ ይኻ ትደም ክቡር ስለዝኾነ ሐሳብካ ዘረበኻ ይወትካ ተግባርካ ወይ አኒ ይብለካ ክብርና አይትደም ስራሕና አይትደም ስራኻስ ወይ አኒ ይብለካ መምላስ ይኹን ብዙሕ ዝዕረ ነገር አለ አሜን መንፈስ ቅዱስ ኮ እንዳዓረየ እዩ ተቃል ከወጭ ኮሎ መንፈስ ቅዱስ ነተቃል ይተግሃሉ እዩ አክት ይገብራሉ አክቲቭ ይገብራሉ አሜን ንኺድ 2:13 حجنا بلو አቱም ቀድሞ ታሪክ አለው ማለት ይምሽ تعلل أمخه تعلل أمخه تودعنا حج دما
ናይ መወዳእታ ኺድ እጅግና አቱም ቀደም ርሑቃት ዝነበርኩም ጣጣው በላአቱም ቀደም ታይ ዝነበርኩም ወይ አታ ከመገሪ ቆሪብና ዘሎ ለካ ሰብ ኩላ ስርሕቅት ያ ነራ مش ناب أملاك كتقرب ها جز أملاك داي مخانو سما أملاك داي مخانو خماسة ولا تتصوع خيو كان يسيبل كان مخنياتو أبكر مكزياب هير كقوم زغل يلن باولو يلن وانت هيدا قالوا تمستر قتل نسخاتكم أنا بقولو حجي هيك وخيد بكريستوس يسوس بكريستوس يسوس ها بدم كريستوس قربكم بمن تاي قريبه بدم يسوس كريستوس قريبه اسكبلو أنت ما ننتك نجر كله أنت أخم تقطعوا تبلو وشنك أخذ سواق ولا حاتبل أملاك ذهبك أخذ الرب كله خاسي قح آمين مغناته تقال مس سمعتون تايس لزجبر يحبر مسرح يسرح عند حر خمسي الكاري خايو انتايزي أبقى الأملاك محسابة يدلني تقبل كاب زعبه مستنتاني زدلي نغيد نسو نزم كل تس حدث جبره ها نتي أمم جوزنا برخل كال قصرون ما ها سلامنا يمو أچا انتايغيرو تدم مالتيو رحوقات نيرنا تايغيرونا كمان نعيلنا بإግዚአብሔር ካብ ዝነበርካ ነቢርካ ታሪኽካ ዓለትካ ዓጽምኻ ጉዳይካ ብዘይ ገድስ እትደም እንታይ ገብረካ እንታይ ገብረካ يقربك أي ناتك ማንነት ርኢ ኮነን ዘቅርበካ ናትካ ዓለት ናትካ ባህር ናትካ ጽባቀ ተግባር ርኢ ኮነን ዘቅርበካ ቦዱ በክርስቶስ ኢየሱስ ስለዘዓገበ እትደም እንታይ ገብረካ ቅድሚ እግዚአብሔር كمان يقربك دحرك ها كل قصر زنبر خانته كل قصر زفرسه سلامنا يمو ها برؤسو عرقنا جبره كابزوم كلت حد الشب انت خفطر نتصلي نسو خا حقي تئزاز بسرعات بسقو سعيرو بمسقلون نتصلي بؤ قتيلو نخلتيوم بحد سغا مس املاح اتعارقو ماي جاد نخلتينا بؤ بحد منفس ناببو مأتو سلازلنا نأخذكم رحقات زنبركم آمين مسيء سلام أبصركم قرم نتوم قربا زنبرون سلام أبصرهم واي سرح دم يسوع كريستوس رأيوه انتاي زي قبر هاللويا رحق زنبركا وأنا دا مسكين تاريخي وتي علي تي عدي تبل زنبركا تدم مسرخبكا تاي قبركا مع رسبكا يسرعكا تا مغنياتو تاريخ أم مسكال يمبر تاريخ ناتنا إجزابي رايكو بولوني أم مسكال سسرح تاريخ جين تاي قبرو الساي يا بولو إجزابي هير هاللويا تدم تاي جيرو مالتيو كل قصر نيرو أحزاب زيوم أخلاقاتهم نبلوهم يخاطب بالكو واي فلتكم من مالتيو مغنياتو تما كاريم نازلو غزا حج إسرائيل وناتاتو سبين زلو خل كاي تصوعو خانيم أي ما تصوخانيم سوي حسابين صوعلك تمسين كابر حق مخنياتو نعم فنفونيها እግዚአብሔር ግን ራእይዎ እትደምስ ፈሰስ እንታይ ገይሩ ይብላሉ ርሑቃ ዝነበርና እንታይ ገይሩ አቅሪቡና ሃሌሉያ ከልካል ቀጽር ዝነበርካ አይግባአካን ከመገርኪ ስኸዳ ዋይ ትብሎ እንታይ ገይሩዎ አፍርሳቢሉ ተከልካል ቀጽሪ ንዓምን ንዓና እንታይ ገይሩና ሰላም ትደም ሰላም ይገብር ቀጽር ዝነበር ከልካል የፍርስሞ رحوق زنبركا خا نعز حوي نعز حفتي سلازي سبن سب كو خرحق يخلي دم يسوع كريستوس كن تايز قبر امنات كمان نتري كونن ريكي اوكي نراخبينا نو دم يسوع كريستوس بتنسوس غبورس سراح يتامامنيو እግዚአብሔር سلازي بدم يسوع كريستوس نعم قالي نعا ودي شعب زمستاكبنا قدستي قدوس وا من صويعك دمو زدا خمسة دي كنا نيرو أو نيرو أتكات تفتشوا خالي تدام يسوع كريستوس كن انتاي قبر حدا يقبر والو حدا يقبرك ننات كات دب بحسك هلا لو الكات متصاب تدام اسمتها آمين نبل هاللويا يبلك سلازي دام يسوع كريستوس ناي فلتت مزبع يبلون نصوريو سابين تايز قبر مسيلكم بحسابه خبلل تمنيتو خاي ودنا بيسوس يشكر واه سلازي كنغاغ نخل كنبدل نخل كنعقب نخل سام فلطت بفلطت كماي انتاي بزي قدس لومي كن زقال مصي مشوه كاب لومي انتاي كوينا لنا نزقال زي ارزينا نحسو مخنياتو دم يسوس كمصخولو اي كسكانيو دم يسوس كمصخولو اي كننكانيو دم يسوس كمصخولو اي صباصبكانيو
ሳላ ትደም ገንሸል እስክበሉ ሳላ ቃል ምስክርነቶምን እንታይ ገበርዎ በሉ አባ ሳዕሪ ህይወት አለን በሉ ሕጂ ኸም ክንብል ኮለና እንታይ ዲመስልኩም ክልተ ፌርማታ መስከድካሲ ዋ ኢላክ ትወፀካ ካብ ኣፍካ ትውፃ ንሱ ይኮነ እንተ ሓቂ እቲ ሓቂ እቲ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ እንድሕር ምርዳእ መፂኻ እቲ ደም ንኣንደበትካ የስተኻኽሎ ንሓሳብካ የስተኻኽሎ ንሕልናኻ የስተኻኽሎ ንህይወትካ የዕርዮ ደም ኢየሱስ ዘየዕርዮ ነገር የለን ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ይሓፅበካ ይመር እንዳርሰሓት ኣይተሓባበረካን እዩ ካብ ሓጢኣት ሓራ ነፃ ገብረካ ንሓጢኣት ግን ኣይተሓባበረካን እዩ ንድኻም ኣይተሓባበረካ ኣብ ድኻንካ ግን የንፅሃካ ስለዚ ኣብ ደም ኢየሱስ ክርስቶስ እንድሕር ፍልጠት ዘይብልካ ኣብ ኩነኔ ኢኻ ትነብር ኣብ ክሲ ኢኻ ትነብር ኣብ ብለይም በቃ ፀለመ ኣብ ገለ በቃ ንምንታይ እቲ ደም ኢየሱስ ክርስቶስ ፍልጠት የድልዮ እዩ ብርሃን የድልዮ እዩ ረዚኒ መልእኽቱ ረዚኒ ስርሑ ኣብዚ ምርዳእ እዚ እንድሕር ማሕበር መፂና ኣነ ነግረኩም ኣለኹ ናይ እግዚአብሔር ነገር ሓድሽ ነገር ኣሎ ኣነ ዝረኣኾ ነገር ኣሎ ኣብዚ ማሕበር እግዚአብሔር ውህበት ናይ መንፈስ ቅዱስ ብዙሕ ነገር ውህበት ሂቡሎ ዝገርመኩም ክግለጽ ይኽገሃድ ሕብረት ኣምላኽ ነዚ ቃል እዚ እንታይ ንግበሮ ኮኔክት ንግበር ሕሉፍ ታሪክ ግደፍዎ ስጋዕሎም ማዓንቲ ዝመፀኹም መደድ ይሕሮኹም ዝመፀኽ ዝማዕፆ እዚ ሓቂ ይኮነን ተሓቂ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ኩነኔ ክስ የብልካን ህዝቢ ኣምላኽ ማንም ብሕሉፍ ነገር ክትተሓዝ እግዚአብሔር ኣይፍቅደልካን ባዕልኹም ኣውስባይስ ኣይተሃብዎ እግዚአብሔር ኣይፍቅደልካን እቲ ደም ኢየሱስ ክርስቶስ ሓራ ምስ ወፀካ ግን ውፅእ ሓራ ኮንካ እንታይ ግበር ውፅእ ሓራ ቅልጥፉኒ ተመላለስ ምክንያቱ ከምቲ ገሊኣቶም ሲ ነቲ ሓርነት መጎልበቢ ክፋእ ዝገብሮ እዚ ምኽሪ በልዓሚ ምሁሮ በልዓሚ እዚ ከምኡ ይኮነን ደም ኢየሱስ ክርስቶስ ደም ኢየሱስ ክርስቶስ ምስ ጽደቀካ ምስ ንጽሐካ ምስ ሓጸበካ ንሰናይ ግብሪ ዝቐንህ ህዝቢ ገይሩ የቆመካ ሕልናኻ አንጽሁ ነቲ ህያው ኣምላኽ ከተገልግል ይገብረካ ትብዓትካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይህበካ ኣብዚ ምድሪ ኣብ ልዕሊ ኩሉ ክትመላለስ ሓይሊ ይህበካ ስርሑ ብዙሕ እዩ ኣሜን እግዚአብሔር መስገን ናይ መጨረሻ ቀሪበ ኣብ ዘለዋን 16:18 መነውፅ 16:18 ናብቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘሎ መሰዊኢ ወፂኡ ከዓ ንዕኡ የተዓርቆ ካብ ደም ትዝራብዕን ካብ ደም ትዲበላን ወሲዱ ድማ ኣብ ልዕሊ ኣቕርንቲ መሰዊኢ ብዙርኡ ይገብሮ ካብቲ ደም ከዓ በጻብዑ 7 ሰዓት ኣብ ልዕሊ ይነጽግ ካብ ርክሰት ደቂ እስራኤል ድማ የንጸሃዮም ይቀድሶም ኣይናይ ደም እዚ ዓው ኣይናይ ደም እዩ ኣይናይ ሊቀ ካህን እዩ ዘላለማዊ ሊቀ ካህን ኣይኮነን ምድራዊ ግዝያዊ ሓላፊ እዩ እቲ ደም እንስሳ እዩ ራእይዎ ዕብራውያን 10 ንኺድ ሕጂ 11:15 ዕብራውያን 10 ራእይዎ ሒዝኩም ኣለኹም ናይ ዘለዋውያን تلقى خان رينا تدم رينا لنا 11 كهن زبله كله أبصت صباحنا قلقله يقوي ميمو نتحت كرحق كتوزي كالو مسوات بزوح ساعة يقربوا الله يتوما بيقولي كلام بزوح ساعة يقرب وحسنات يقولون دخامي صعريو كريستوس جنا كريستوس جنا بلوبا نتوم زقدسو بحنت مسواتنا حوار فتصوم اي نسخ انا حوار تخون حنت مسوات سلحاتيات مساقربه اتوم صلاتو مرغص اغرو خسع زخونونا تصبيه ابيمان املاح تقمط امين اسك حزب املاح سلازي دم يسوع كريستوس بحنت مسوات نزلالم قديسنا حجت دم يفليكا يقدسكا نمنتاي نفلي علامه نا እግዚአብሔር ይቀርጸካ يفليكا أي تحاوسني دم يسوع كريستوس مس عالم يحوسكاني مس حساب سجى يحوسكاني مس تمنيت رأس يحوسكاني مس زبز عالم زلوا كل السيستم يحوسكاني مغنياتو تدم نصه دمي صوري دمي كبر دمي أملاخ زتقبله هياو زخنة دمي أبز دم مس مسخها نبرة قدس النايو ما ننتكا ما ننتصدقيو آمين حجي بزو حبت رأسه كي مسأل له خمس بلالي بزو كم مسألنا له بزي يمسأ نسي يكون أنت حق بلو حزب أملاك نسي يكون أنت حق بلو مغنياتو بتاع حسابات حجة خمس بلالي تيريو كم زي مسأله نسي يكون أنت حقي أنت حق زي أني عزنا بركة زيو
ንናይ እግዚአብሔር ደም ዝሃቦ ብጎይታ ናይ ወዱ ደም ዘለና ሚዛን ንሕና ይንዕቁነን ኢና بتكبر بعقلنا بكايدنا بقلمله أين عقوننا دم يسوع كريستوس عقونا منيو أتعو بابلو من يعقين ونتدم من يواجهي ونتدم إخزابير ذهبهم هو إنا إخزابير سقبلهم قبلينا سماين مدرن كله بوز هون العول إخزابير أباينا بخاتكم تدم ذهبه بوتا كن هو إنا زب أملاك بزم رد أزي خابلومي موسى يخونلنا زم حبر زب بزق على زي يبارك أب صلاتنا نسيخون أب مزمورنا نسيخون أب سبكتنا تمهرتنا نسيخون أب دكنا نسيخون زغر مكم عن تيد دم يسوع نتزاربي نتنقل ولا سلام يوم تمنفس ريام وي بحالو صني حمسي تدم مستزمرس ريام كه ما انت صوبل انت كده فنا خبل صني بقى بتي خسايس زاد دحرت اتميستر اب تدم يزلو شالوم غيرلوم لقدم يسوع كريستوس منفس قدس يسرحيو اتدم ابز صوعلو حيل منفس قدس يسرح مغنياتو منفس قدس نمن يخبرو ندم لومي كنبلعينا كنسوتينا كونفس كنغبرينا كنقصلينا امين እንዳበላعنا يحجي تفلطت نسمع لنا امين دحاركا كنبلعينا مالتي كنسوتينا زغدده فوسي محرت ابانا يبزح هيوت ابانا يبزح حرنت من نقف يخون مالتي امين حزب املاح ስለዚህ ክርስቶስ ሐንሳብን ሐዋርን ብናቱ መስዋዕት ገይሩ ታገይሩና ቀዲስና በሐንት መስዋዕት ድኻማ ይድልየን ይኽንደይ ጊዜ አሜን ካብዘለና ይኽንትሲና